ہسٹری میکر بلوچی۔ اولی زانتگیں کسے سیولائزیشن ہے، چرائی پد ہڑپہ موہنجوداڑو۔ بلے تو لہتے چیزاں کہ گیشینگ لوٹگا، ما اشکنگ لوٹیں چہ تو کہ بلوچ بحیثیت راج، آ دگہ گپے کہ ما بلوچ، لفظ بلوچ کجا اتکا، لفظ، اے علاقہ قوم چون آباد بوتا، بلوچ بحیثیت راج کدی اے علاقہ بنداتی شکلا کہ استیں آ اتکا؟ بیا اے لو سٹوری ہے گوشو ہے۔ لو سٹوری چوش ہے کہ اے مئے زمین کہ است ہے، اے زمین ءَ کہ ما اے سختیں چکا نشتی اوں، ایشی ءَ آؤٹر لیئر ہم گوشنت، ایشی ءَ کرسٹ ہم گوشنت۔ اے تقریباً 30 کلومیٹر ایشی ڈیپتھ ہے۔ اے زمین ءَ کہ ما خود تو نشتی اوں، اے سخت، مئے ذہن ہمیش کہ زمین جہلا سخت ہے، اے چو گولائی آتا گندی، اے لیئرز انت، اے کل سخت نہ۔ اے بڑزا کہ است، چو فٹبال ءَ گندئے، ہمے رنگا ہپت پلیٹ ہاں، ٹیکٹونک پلیٹ اشاں گوشاں۔ جی، جی۔ اے زمین میں ہمیشاں گوشاں۔ ایشانی شیرا 30 کلومیٹر ءَ جہلا کہ تہ بروئے، گڑا اے سخت نہ، اے چو نیم سخت، نیم نرم، چو کہ اے تو گوادر ءَ روئے دریا ءِ چم شما دیتا۔ جی ہاں۔ ہمودا کہ ہما آف کہ درکفگئے، ہما نئے آف ایں، ہاں۔ نئے سالڈ ایں، ہاں، ہاں۔ سیمی سالڈ ایں چیز۔ جی، جی، جی۔ تو سیمی سالڈ ایں چیزے چکا اے پلیٹ، ٹیکٹونک پلیٹ کہ ما اے اوار بیتی ہیں، اے ما زمین ایشی اصل۔ ہمیشانی اندرا وت لیئر، لیئر باز جہلا کہ برو اندرا ڈونگائی آ کہ اکتر برو ہے۔ ہما آس بلگ ءَ چو ہمکر ریڈ ہاٹ کہ ہما تنیگا سارت نہ بیتا، برزی لیئر شتا سارت بیانا سخت بیتا، گڑا جہلی کمیں سخت بیتا، کمیں آفسار ہوئے، جہلی تنیگا آس واجہ پریشر ہم استنی اور حرارت ہم استنی۔ اے خاطر ہر وقت آ کہ درغے مار ملگ ءَ یا باریکی ملگ ءَ یا ہوڈے ملگ ءَ تو ہمیں پریشر او ہمے آس اوار بی، لاوا بی، او مئے زمین چنڈ۔ تو ہمے پلیٹ کہ استاں، یک پلیٹ ایش کہ ہمائی ما گوشوں مغربی بلوچستان ءِ پلیٹ، مکران ءِ پلیٹ، اے دا گرد ایران ءِ پلیٹ۔ ایشی ءَ قدرتی نیم ٹوکا کنگ ءَ، مزید تو مجالس ءَ گوشت منا گو مار گو یا انسان ءِ تاریخ ءَ ہزارانی سالاں، صدانی سالانی ٹوکا مکم مار گو تو مزائیں 7000 سال و 8000 سال۔ منی ٹوکا کنگ ءَ 15 کروڑ سال ءَ پیش ءَ۔ کروڑ کہ من کنگا، ایشی مطلب شی ایگزیکٹ ڈیٹ کہ سائنس ءَ دریافت کتگ، بلوچ ءَ نہ کتگ کہ ٹیکٹونک پلیٹے ہستے یا نیستے، آؤٹر کرسٹ چے نا، آؤٹر لیئر چے نا، مینٹل چے نا، انر کور چے نا، اے تو کل سائنس ءَ ثابت کتگ چی۔ 15 کروڑ سال ءَ پیش ءَ آسٹریلیا ءَ ژا یک پلیٹے درکفی، عاشق بی مکران ءِ پلیٹ ءِ چکا۔ اے انچو من گھڑاگانی عاشق ہستے یا نیستے، بہرحال سفر ءَ شروع کن۔ ہمودا ژا 15 کروڑ سال ءَ پیش ءَ چکر سینٹی میٹر 15 سال، 20 سال رندا صرف اکر سینٹی میٹر پندر کا شمال ءَ پدا۔ ایشی ءَ 5 کروڑ سال مان کئے، اے کئے، اے دا وتی یار ءَ ملی کہ اصل ہے، یعنی مغربی بلوچستان شمار کنت۔ آ کہ آتکو ادا اوار بیتا، ایشی ءَ شما مشرقی بلوچستان کنے، ہر نامے کہ دے دی، اے بلوچ اے وقتا دو پلیٹ چکا دنیا ءِ کم قوم انت کہ آ more than one tectonic plate ءِ سرا نشتی۔ بلوچ ہما یکے دو ٹیکٹونک پلیٹ کہ یکے اژ آسٹریلیا پند کتو، قطب جنوبی اژ پند کتو، 5 کروڑ سال جنانا، جنانا ایدا وتی محبوبہ گو آتکو ملی۔ گڑا اے کہ ملن تو اے کھرے مزن پلیٹ، اے کہ کاں کہ ملن تو ظاہر ہے ٹکر ورا۔ ٹکر کہ وارتش تو یکے چو ہمودا چو ٹکر کہ وراں تو ہاخ کڑو بن، باقی دومی جال شیر ءَ کوہ، مزائیں کوہانی سلسلہ کہ استاں، اے اصل ءَ ہما ٹکر ءِ وجہ ءَ آتکو کہ اوار بیتگ، اے شموداں ژا پیدا بیتگ۔ تو ما دو ٹیکٹونک پلیٹ ءِ وجہ ایش انت کہ ہمانی گوشاں فلورا اینڈ فانا، ترجمہ بلی، جدا جدا ایں اساں زمانہ ءَ دیر دا۔ آسٹریلیا والا جڑی بوٹی، آسٹریلیا والا ساہدار، ہما جغرافیائی ساخت مشرقی بلوچستان ءِ چکا، جی، جی۔ اور مغربی بلوچستان ءِ چکا ہما کہ نی شما گندگا اے بیس کہ پدا وہ 1 کروڑ سال بیت، 10 کروڑ سال گوستا، ظاہر ہے چیز آتکو ہوار یک ڈولا بیت، پیشا چوش۔ گڑا اے کہ ما آتکو کہ ہوار بیثگوں، آہی ءَ رندا گڑا تئی بلوچستان ءِ دو چار خاصیت انت۔ آ خاصیت زی چیزے ما شمشت مجالس سرا سنگتاں زیادہ، ہماہانی ریپیٹ کنگا فائدہ چی نیست۔ تو یک کہ پیشا، یعنی ہمے نیاما نی گڑا ہسٹری ءِ زنجیر ملگا نے، نی ڈاٹس ملگا نے، گار۔ گار، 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 5 کروڑ سال مرشی ءَ پیشا، گڑا بارکھان علاقہ ءَ مار زندگی ءِ آثار سری اولی مار ملت۔ کہ اودا، اچھا، اے تو گوشگ ضروری ہے کہ مئے دراہیں علاقہ سمندر ءَ، جا مشرقی بلوچستان ءَ گرد مغربی بلوچستان ءَ سمندر ءَ، اے سمندر پدا شت پد کنزانا، پد کنزانا نی ما اودا خشکی بیت۔ ایشی پد کنزگ ءِ یک ثبوت اے تے است، یعنی باقی سائنٹیفک اسپیشلٹی ءَ علاوہ کہ ہر وقت اے ٹیڑاں کہ تو گندے کوہاں، اے کوہاں چو گندے سمندر ءِ آف کہ بی گڑا چو چولاں واڑ چیزے کڈ کنتی، گڑا وھدے آف کہ کم بی، پدا گڑدیں، گڑا وھدے جہلا وھدے کڈے چاہینی، چوش سیڈیمنٹری ما آئی ءَ گوشوں، مئے ٹیڑانی یک نمونہ ہمیش۔ تو بارکھان مئے سمندر ءِ آخری سرحد ءَ بارکھان ءِ، یعنی کوہلو بارکھان مئے علاقہ۔ اے علاقہ اندرا ایشاں یک مئے سنگتے، باز سنگت شاہ پجکایتی سیاسی مردمے، ڈاکٹر غلام محمد کھیتران۔ جی، جی۔ آ آتکو گڑا ما ہمے دراج بیگیں تہ بگوڑ کنانی، لیکن بور بیگیں تو خیر میرے ضروری ہیں شانی ٹاک کنگ کہ گڑا ما اے مرد آتکگا، من گوشت، یار، ما اشکتگ شمئے علاقہ ءَ یک مزنیں ساہدارے در کپتہ، ویل مچھلی یے در کپتہ، ماہی یے۔ ہاں۔ تو من ایشی باروا چی تفصیل ءَ بلائے دے نے۔ اے شریف مردے گوشتی، منا ڈاکٹر ءَ ہمے گوش خراب انت، منا چٹے دے، من سری ڈاکٹر ءَ گوش ءَ بانگا ترا کایاں ہمے حال ءَ دے۔ بانگا کہ اتکے مردا کارڈ آڑتا، ہما سائنسدانے کہ اتکو ایشی ءَ دریافت کتگ، ہاں۔ امریکن سائنسدانے، ہاں۔ زیندگا ہما وقتا۔ اچھا۔ ایشاں ہمے پروجیکٹ ءَ مشیگن یونیورسٹی ءَ بدل کن۔ ہماہانی فنڈڈ ءَ اور اے آتکا، ہمے ادا ریسرچ کتی، ہمے ریسٹ ہاؤس آتا۔ اوتاکی بیتا رکھنی، ہما کل پنجا کارو رکھنی علاقہ ہمے درشت پیشا۔ گڑا ہمودا ژا ہمیشی فوٹو بلا بت گتگاں، یورپا برتگاں، گڑا اناٹومسٹاں داتگاں، گڑا ڈیجیٹلائز کتا، گڑا حرکت داتے۔ ایشی ءِ خیال چے ہمیشہ کہ ماہی ءَ بلے ویل مچھلی یا ویل مچھلی مروشاں ٹوٹلی سمندری جانور۔ جانور۔ ہما وقتا اے نیم سمندری ءَ اور نیم خشکی جانور ءَ۔ ہاں، ہاں۔ اور ایشی پاد است اثاں، بلے پاد چو پرندہ وڑا، بطخ وڑا، اے پادانی نیاما چو جھلی ءَ، چو لیئر ءَ انگا ہوار۔ وخت ءَ تار ءَ چیزی، وخت ءَ جز ءَ۔ اور اے ہمے ویل مچھلی کہ استا میملیں جانورے، اور میمل ءِ نشانی ہمیشاں، میمل ءِ بازیں نشانی ہمیشاں، دو نشانی ہمیشاں کہ ہر وخت ءَ کہ آئی زنک بی، آئی ڈیلیوری چے بی، پروسیس کہ بی، چکا کہ پیدا کن، تو میمل ہر کسے کہ استا آہانی سغر سری پیدا بی، جی۔ دمب پدا پیدا بی۔ نان میمل ءِ الٹا ہے، آئی سری دمب پدڑ سری پدا سری پیدا بی، سر پدا پیدا بی۔ ہاں۔ ایشیا کہ میں ویل مچھلی دیسگا، اے مچھلی پریگننٹ۔ ما کوہانی فاسلزانی ٹوکا کنگا، ظاہر مچھی تو نہیں، جی، جی۔ اندرا ہما فاسل ایشیا کہ دیسگا، اے پریگننٹ ءَ اور ایشی چک ءِ سغر کہ است ڈنی پلوا ءَ، ایشی اندازہ بکسا کہ اچھا اے میمل۔ گڑا ہمے آثار کہ ہمے در کپتگاں نی گڑا اگاں دے ڈاٹ لائف ءَ گار انت، گار انت، گار انت، گڑا زی ما مجالس کسا کہ ہمے ڈیرہ بگٹی والی بلوچی تیرے ہم آتکا۔ ہاں، ہاں۔ بلوچی تیرے ہم آج رندا گڑا انسانی مہرگڑھ، مہرگڑھ سیولائزیشن زی ما باز مجالس کتا۔ یک چیزے کہ ما شمشتگ زی، سنگتاں کلاں مار، ہما ایش کہ دنیا ہما وقتا یا کیندرا، دنیا یا ہما وقتا چمڑا سی ستر پوشی کسی، یا دنیا ہما وقتا وول پژم ءِ چے ٹاہیں تہ مسار ستر پوشی کسی۔ مہرگڑھ civilization was cotton dressed civilization، cotton ءِ لباس باقاعدہ مردم آستا۔ 7000 سال قبل مسیح، جی۔ گڑا کہ کپاس ء کاٹن ڈریس کتہ کنگ ء، اشی مطلب ہمیش کہ تو کاٹن ء کاشت کنگ ء، گڑا کاٹن ء تو چنگ ء، جی۔ گڑا آئی ء تو رنگے کنگ ء، گڑا آئی ء ویونگ ء کنگ ء، گڑا آئی ء ٹیلرنگ ء کنگ ء، گڑا تو جان کرے، تو اندازہ کن کہ چکر ڈیولپڈ ہے، ہما زی باقی ڈیولپ نہ کل کتگ، اے جی سرات کگا، ما ہمیشہ مرشیا۔ تو زی دما ہمے کارا آتگا کہ مئے آبادی اصل ء ما ایشیں، دراج ء کسے آتک، 10 مرد، 20 مرد، آ کرے مجالسے نہ، دراجیں مزائیں تعداد یا کس نہ آتکا۔ ہاں۔ اور ہما وقت ہمیں دے است کہ تا ذرائع فاصلہ ایشی ما ہرات ہریو کنو، مشرقی بلوچستانی، شما ہم ہمیں کنتی، دیری ہیں بلوچی، ما ہرات ہریو کنو۔ تو سیوی آ دبرو ما شما ہریو آشتو آتکو، ہم کدیرا جشتو آتکو۔ ہاں، ہاں۔ تو ہما وقت جغرافی چی نیست دا، ٹرانسپورٹ تو نیست دا، ہمیں خاطرہ ذرائع فاصلہ دور شفا زیادہ بیتا گڑا ہرے تو ما چاکر گوشتا لے تاں دا رات کا تاں انٹرنل مائیگریشن کی اندر بیتا، بلے ما آبادی نی۔ تئی سوال ہمیشہ کہ ما بلوچ کدی بیتگوں، بلوچ چون بیتگوں، اے دا سائنٹیفک ثبوت گوں ما نیست۔ ما کل مفروضہ زی ڈاکٹر سنگتاں منا ہمیں حال داتے کہ بلوچ نام شتا ہندا آتکا۔ اے کل تھیوریٹیکل ٹاک۔ یک دومی ہمیشیں کہ لفظ بلوچ آج ہر کسا اندازہ جتگا، گھڑتگا، بلوچ، سندھی مارکنا بروچ، ایشاں کشتا چا اے بد روچیں، دال گار بیتا ما بروچ بیتگو۔ کسے آ گوشت ایشی کلگی زی ڈاکٹر صاحب حال داسگا، سرتاج جی ہو، ہما ہمیں وردی ہمیشہ اور اے کیا گوشتا اے زیادہ میں ذکر کے کسا فردوسی وتی شاہنامہ اندر کسا۔ تو اے کل لفظ ہے، لفظ بلوچ ہیں، اشی تھیوری ذہنی طور آ چو گھڑسگا ما کسے اے تکا بوتا، کسے آ تکا بوتا، کسے زیادہ ویلڈ معلوم بی دلیل قریب آ، لیکن نام آجا اے ٹاک نیست کہ بلوچ واہ۔ یکے دومی ہمیشہ کہ ہما وقتا نیشن تھیوری نیست، ما مصیبت ہمیشہ کہ ما سیاست زیادہ کنو اور اکیڈمک کم کنو۔ آڈینس چونکہ سیاست زیادہ پسند کن، لہذا ما دے ہمیں روا بہوں گڑا ہمیں رنگے ٹوکا کنو کہ چوش زیادہ بی۔ اکیڈمک ٹوکا کہ تکنگے گڑا ذرا ہے۔ میں ٹرائب سری جوڑ بیتگاں، بلوچ پدا جوڑ بیتا۔ اے رنگا نہیں کہ بلوچ سری جوڑ بیتا، مری پدا جوڑ بیتا۔ نو، ٹرائب میں سری ہے۔ ٹرائب میں سری تھا اور ٹرائب میکنگ نی، مشی مجالسا سنگتاں کنگے تھا۔ ٹرائب میکنگ نی ایں قصہ وے، اے دیری ایں قصہ وے نہ، اے اصل سجلیں قصہ وے۔ ہمیں رنگا بلوچ تی سجلیں قصہ وے، مطلب ما 7000 سال پیش ٹوکا کنا، تو شی مطلب اے 1000، 2000، 3000 سال قصہ وے۔ گڑا ہما ٹرائب تننگا تشکیل بیگ آیاں، ان میکنگ بازیں ٹرائب۔ ما اورل پوئٹری مئے کہ بلوچی ء ہستے، آئی اندرا مزن یک بہرے بیگ ء کہ ما آئی ء گوشوں چاکری دور۔ مین اورل پوئٹری کہ بیتا، اے مین بیتا، انگا کمڑو باز پیشا دی بیتا، مین کہ بیتا اورل پوئٹری، اے چاکر زمانہ۔ آ چاکر زمانہ یا ہر ٹرائب ء ذکر کہ بیتا، اشی مطلب اشی اینشینٹ ٹرائب ء۔ آئی کہ ذکر ہما شاعری اندر نے ما اے فرض کنوں کہ اے ٹرائب پدا جوڑ بیتا۔ مثلاً لنگاہ ذکر ہستے شاہ چاکر زمانہ یا، کھوسر ذکر ہستے کہ آئی بورچی یا ہما فوجانی یا چیزاں۔ اور باقی مری، بگٹی، کیتران، بزدار، لیغاری، رئیس، علاقہ گچکی، اے کلانی ذکر چاکر زمانہ شاعری یا نے۔ اشی مطلب ایش ہے کہ ہمیں زمانہ یا تو اے ٹرائب نہ چاہتگ اساں، یا اے ٹرائب شا رند تالی یا در اساں۔ دن تیرا کپتی ہے۔ اے خاطر مری ذکر ترا شاعری اندرا نہ ملی۔ ہاں، چو دشمنی ہے، ما گاوانڈی کے استو، براس دے استو، دشمن دے استو۔ مثلاً انگریزا لکھتا، اسی مری خلافا ترا ہر چیزے معلوم کنگی بی، برو بگٹی یا ملان ترشی خلافا۔ جائز، ناجائز، راست، دروغ، دپی دا، جان نشوزی، جاہلے، ناخنا نگیر، چی نہ کنچ۔ اور اگر ترا بگٹی باروا ترا معلومات گزارے، برو مری آنے نا ترا کل قصہ۔ تو اے خاطرہ مریانی باروا گوشاں کہ جی بجارا اور بجار کے است میں ڈاڈا یا ما بجارا نہیں ہے۔ گڑا ما بیجار ءَ، بیجار چاکر ءَ پجی ءَ روگ ءَ یا گڑا یک جاگہ ءَ بیجار وڈ ما کنو ٹیڑی ءَ، ہمودا چاکر ءَ شیطانی کتا اور بیجار زہر گپتا، بیجار ءَ گوشتا برو من تئی پجی ءَ نیایاں۔ ناکوزاتک ءَ آئی ءَ منت کتا، مردانی دی سخت ضرورت ءَ، ایشی ءَ نا کتا، نا کتا، گڑا آئی ءَ گوشتا برو بیجار تا مری ئے، مطلب مری ئے ہمیشی تا ضدی ئے، تو گپ جوانیں مردے نے، تو سٹبرن مردے ئے۔ ہمے رنگا اے تھیوری ما گھڑیسگاں، گڑا نی اندازہ کتا مری اندرا بیجارانی استا، لوہارانی دے پدا آتکا، گزینی دے پدا آتکا، ما سئے ٹرائب، مین سئے ٹرائب ہوں۔ جی، جی۔ گڑا یک خاصیت مئے ٹرائبانی میک اپ ءِ ایش کہ مئے رائل فیملی کہ استاں، اے دلچسپ ایں، رائل فیملی کہ استاں، سردار فیملی کہ استاں، کل اقلیت اندرا۔ مثلاً راہیجو بگٹی اندرا باز کسانیں قبیلہ ئے۔ مئے سردار باولانزئی آنی کرے کسانیں ٹرائب۔ وجہ ایش کہ مائٹی ٹرائب نشتی اثاں، کسا کسی سرداری نہ منے۔ لہذا یک درویشے آگا یا دو سردارا، کسے واوے دیسہ دے سردارا، کسے چکے، مثلاً مئے مری سردار ئے 15 سٹوریاں ہمے رنگیں کہ مردم حیران بی۔ گڑا مئے پیریں مرد زندگا نی تو تمام وقت کسا کسا چار پنچ تھیوریاں ما کندس کرے۔ یا تھیوری ایش کہ مئے گزینی مئے سردار۔ گڑا جنینے مورا جراں شودگا یا۔ اور چار درویش گوستگاں، چار یار، حضرت ابوبکر صدیق، حضرت عمر، حضرت عثمان غنی، حضرت علی، اے راہ گوستگاں۔ آ مائی مودا جراں شودگا یا۔ ایشاں گوشت، مائی بیا مئے جراں شود، ما دیری مسافری ءَ، حالانکہ نی ایش چاریں خلیفانی مئے علاقہ آ گزگ ہسٹوریکل ثبوت لیکن اے تھیوری اے رنگا چہ معتبر کنگا واسطہ، رائل فیملی ءَ یک شرفے دیگا واسطہ، یک بزرگی دیگا واسطہ اے تھیوری۔ گڑا ایشان جر کہ ششتگاں، گڑا ایشاں ہما بزرگا یک گڑے داسا ہما مائی ءَ۔ تئی گڑا ور، گڑا ترا چکے بی وغیرہ۔ گڑا کہ چک بیتا گڑا گز درشکا ہمے شیرا ایر کسے کہ نی من بروں حال ما حالا دیاں کہ من یک دم گڑ وارتا اور ما پریگننٹ بیتگاں، ہما وقتا من چکے آرتا۔ گڑا یہ کہ آتکا عالم کہ ہو ایچو ایچ کسے نی کینداں گزا جا خوراک ترمپ ترمپا چکا دفا روان۔ گڑا گزا جا گزے نی بیتا۔ اے کل ہمے رنگے نا کہ ما عزت و احترام دیگا واسطہ ما اے کل شے وت ٹاہینتگاں اور ثبوت شی پکا چیز نہیں۔ ہیچ ثبوت مبوت بالکل نیست۔ مثلاً مزارانی مئے قبیلہ دے ہستے، مزار کھیترانا دے ہستے اور مزاری جدائیں قبیلہ ہے، شاید ادا نشتی۔ نی مزاری شو آتکا صاحب، مزاری انگا آتکا کہ اودا مزاری گوستا۔ گڑا مزارا مودا ٹیڑا، کم کسان لوہی ہے کہ کڈیا، ہمودا مزارا پیشاب کتا۔ گڑا مائی آتکا، ہما تنی ہے بیچارہ دی چاف اڑی دا آف ایشا خبر نہیں، ایک چینا ایشی آف وارتا پریگننٹ بیسا۔ مزار کٹ۔ مئے ہما جوان ہے، وتی قبیلہ ہے، مقدس کنگ ہے، وتی قبیلہ ہے، مزن کنگ ہے۔ یہ کسی انسانی خصلت ہے، یہ است۔ وت مزن کنگ ہے، جی۔ ہاں، نی تا پولے کن تو بولا۔ مطلب، وجہ تو جست دیرترا کنا کہ مئے کرا اورل کہ پوئٹری ہستیں، مثال برا، راجانی، درائیں راجانی کسی تاریخ ءَ اورل پوئٹری چکے، مطلب، لوک ادب ءَ چکے۔ نو ما ہمے وڑا کہ یونان ءِ تاریخ ءَ چاریں، اور ہمے وڑا بلوچ چون ہاں یک راجے، آئی ہم وتی یک اورل ٹریڈیشن ہستیں۔ بلوچ سرا یا بلوچ جند شاعری کہ اچی بوتا، ایشی ءَ گوں تاریخ ءَ چنچو نزدیکی و واقعی ہے راستے وڑیا شما مطلب درانگاز کتا، چوشکہ باز مردم گوشی کہ چاکر شاعری نہ بوتا، باز مردم گوشی کہ شے مرید شاعری نہ بوتا۔ ای بابت ءَ ڈاکٹر صاحب تو چی گوشے؟ سئے چار ٹوک تچی ایدا کنگا پاڑا ما پچے ای شاعری کہ آتکا گڑا ما چو با اعتبار بیتگوں کہ اچھا بلوچ ورژن موجود ہے۔ جی، جی۔ پیشا ہرچی جنگ کہ بیتگاں بلوچ ورژن جندے موجود نیا۔ انویڈر کہ پیرا گایا گڑا انویڈر وتی تاریخ لکھا، یہ منشی کون تھا؟ جی، جی۔ ہما تاریخ آہاں لکھے۔ مثلاً مزائیں جنگ کہ ما می دعویٰ ہیں کہ بلوچ آ کسا آہاں گوشا کہ نے سندھی ہے، شاہ عنایت شہید، جی، جی۔ سندھ ءِ مزائیں یک لنگا ہے، ما گوشاں بلوچی، آ گوشاں بلوچ نے، لیکن بلوچی یا بلوچ نے مقدسیں مردے۔ آئیاں کہ جنگ کسا 4 مہینہ جنگ کسی راہکانی، کسانانی جنگ ءَ، جی۔ مغل امپائر ءِ خلاف ءَ۔ ہاں۔ کہ تالپور دے پجیا سنتش اور پلیجو دے پجیا سنتش اور مغل وس دے ہمے رنگا۔ نی اے بیچارانی شاعری نے، شاہ عنایت یعنی شاعری نے، آ شاعری فارسی ہے کہ بیتہ، ما کل شا ہما فارسی شاعری ہے اخذ کتہ، اچھا اسٹوری اے رنگا بیتہ، اے رنگا بیتہ، اے رنگا۔ مئے اورل پوئٹری کہ آتکو در کپتہ تو مئے دروکا تاریخ وزن دار بیتہ، اعتبار دار بیتہ کہ اے مئے جند ءِ ورژن نیست۔ اے آڈٹ کنگی بی کہ مئے جند ءِ زیادہ تعریف دماغ کتگاں کہ ما تعریف زیادہ ہما مبالغہ آرائی اشتگاں، لیکن آڈٹ بیتگی چی کہ اگر چیزے تحریری موجود ہے یا اورلی موجود ہے تو آئی سر گپ شپے سکنے۔ مئے شاعر ءِ دومی قصہ واسطے کہ ہر قبیلہ ءِ جند ءِ شاعر موجود۔ بلوچ ءِ تصور تو نیست، لہذا مری ءِ شاعر جند ءِ موجود ہے، بگٹی شاعر جند ءِ موجود ہے، بزدار شاعر، ہر قبیلہ ءِ جند ءِ شاعر۔ اور ہما شاعری، عام شاعری چلگا، چلگا، لیکن جنگ ہر وقت آ کہ آتکگا، آ شاعر گڑا مئے رپورٹر، جنگ ءِ رپورٹر۔ گڑا ہما کئے زبردستی ءَ زہمان جنگ ءَ، کئے پشت کپتا، کیا گڑ کتا، اے کل ہما سٹوری اندرا میگا موجود۔ شاعری ءَ کہ تو بیان کنگ ءَ، اے وقت ءَ ہمے رنگا ٹرائبانی اندرا نی، بازاری شہری قصہ بات کنگ۔ تا اگر شاعر شعر ءَ جنگ ءَ، 500 مصرعی شعر یا مردے، آ شعر اندرا اگر تا واہ واہ کنے تو شاعر اشی ءَ وتی گستاخی سمجھی کہ اچھا، تو بے ادبی ءَ کنگ ءَ، تو انٹرپٹ کنگ ءَ، منا 500 شعر جنگ ءَ۔ کسے اگر دو دھکا زیادہ کل سا دیاں سمجھی کہ اے نی منا ہنسکاری کنگ ءَ۔ کسے آ شنزارے وجہ سا، کسے آ سار گارڈ سا، شاعر سمجھی کہ اے ڈیویٹ کنگ ءَ، اٹینشن آئی گو آگو کنگ ءَ۔ تو شاعری اندرا پن ڈراپ سائلنٹ ضروری ہے۔ واہ واہ کسے، مکرر کسے، دوبارہ بولو، اے گڑا شاعری اندرا گستاخی۔ دو، سیمی ایشیں کہ شاعر سئے مرد جنگ ءِ پڑا ژا دیر داشتنتش، جنگ کہ بیگایا تیر کمانا ژا دیر داشتنتش۔ یکے کمانڈر ان چیف کہ سردار، کمانڈر ان چیف ہر قبیلہ ءِ کمانڈر ان چیف، اگر آہیا ٹپے بی یا نیزہ ءِ مان بیتی یا تیر کمانے مان بیتی، چہ کمانڈر ان چیف کہ تئی مرتا تو جنگ ہار انت، تو یکے ایش۔ دومی ہدودار کہ ہدو داشتنی دژمن ءِ تیغ بند کتنتی وتی کرامت ءِ ذریعہ، اے مرد دے باقاعدہ ٹائٹل اتی، اے دے ترا دیر داری۔ سیمی شاعر ترا دیر دارگی، تئی رپورٹر اگر آ مری، تو تئی دراہیں ہما معاملہ خراب بی۔ اے سئے مرد دیر داشتش، غنیمت ءِ حصہ داتش، احترام کتش، لیکن دیر داشتش۔ مئے شاعر ءِ ہر سال ءَ ہر میگڑے ءَ ژا یک پسے ٹکیں شاعر ءَ دیگی۔ ہر میگڑے ءَ یک پسے۔ شاعر ءَ ہر جوہان ءَ ژا یک کاسگے گندیمیں دان ءِ دیگ، اے ہر یکے چکا ضروری۔ شاعر ءَ ہر سال ءَ یک پاغے ہر لوگ ءَ ژا دیگ، اے ضروری۔ شاعر سک اے عزت۔ شاعر، اے شاعر۔ ہاں۔ گڑا اندازہ کن کہ یہ پس اگر کہ دراہیں سب ٹرائبانی لوگ ءَ ژا تو اندازہ کن پس کی جگہ پہ واد اگر ہمیں جی ہو۔ تو اے احترامی گڑا شاعر ولی ہے ہمیں، اور ہمیں عطا شاد ءَ کہ ہمیں تو ہمیں شاعر ولی نہ گوشت۔ جی ہو، ہمیں علاقہ نی اندرا ہمیں خبر تا حال بیتی کہ مئے علاقہ شاعر ولی ہے، شاعر ہنچشیں نئے شاعر ہے۔ مثلاً تا شاعر ءَ جنگ ءِ بازیں واقعہ۔ اچھا، اے دے ٹوکے استیں کہ ما وتی ٹوکے کہ زور مار دیگی گڑا ما قصہ واں گھڑو، فرضی قصہ واں گھڑو تاکہ مئے ٹوک بنا فورسفل۔ بازیں قصہ ہمے رنگے موجود ہیں کہ شاعر شاعرا جنگ آیا، گڑا یا مردے اودا گپ شپے کنگ آیا یا مجالسے کنگ آیا، گڑا شاعر کہ احتجاج کسی گڑا گوشتی کہ تا بڑے مردے، تا اکر زوراکے کہ تا می نیاما کفگا ہے، ٹوکا اینگا کنگا ہے۔ بیا می دیما نند، من شاعری دریائے چولاں دیانا تی دیما کاراں، گڑا من گنداں کہ ترا چے بی۔ گڑا ہمے عالم ترس ایت کہ مئے بچ مری، یا مئے بزے مشی، گرک وارت، یا مئے لوغ کفی، یک نہ یک نقصانے کئے کہ شاعر ءَ منا بد گوشت۔ بد گوشت۔ تو شاعر ءِ اے درجہ ءَ یک وقت ءَ نیم پیغمبری درجہ ءَ اسی۔ تننگا چیزے استیں نی موڑی سر ختم بیتا۔ گڑا پدا شاعر مئے علاقہ نی تہ گڑبڑ دی بیتگا کہ ما یک دومی خلاف ءَ، کسائیں قبیلہ سب ٹرائب ءَ دومی سب ٹرائب ءِ خلاف ءَ شاعری کو۔ گڑا منا یاد ہے مری علاقہ تو خیر بشکا ریسنٹلی من ایک سبق شاعری یعنی شو مخن شو ہما کوڈ کہ است، کوڈ خلاف ءَ رو۔ اے شہری شاعری پدا شروع بیتا۔ جی، جی۔ ما آ شاعری ٹوکا ترا۔ اے سوال کنی۔ دگہ سوال سر، تو ہمیں کوڑانی کہ گپا ہے، مئے کرا مست توکلی یک مزنیں شاعر، رومانٹک پوئٹری تہا مزنیں نامے۔ او مئے راجانی وتی کوڈ آں، کوڈانی تہا۔ بلے مئے کرا، چونکہ بلوچ روایت ایشی کہ جنیں آدم عزت ایں، جنیں آدم وتی یک درجہ آ کہ سور کتگیں جنیں آدم یا آروس بوتگیں، آئی ءَ چدو گیشتر۔ بلے مست توکلی شاعری کہ است سمو ءِ سرا ایں۔ و سمو سور کتگیں جنین ایں۔ ڈاکٹر صاحب، تئی پوائنٹ آف ویو چی ایں کہ آئی ءَ اے کوڈ ءَ را چی حد تک متاثر کتا یا توانگر تر کتا، اے کوئی ہمے پوائنٹ ءَ؟ یعنی مست توکلی ہمے رنگ نے کہ اللہ بشتو جی، مئے کمزوری ہے مست توکلی، مست توکلی ٹوک کارے ما چو آ رنگ حل خراب ہو، مست توکلی وقت ما ٹوکا کنم۔ ما چو سرپداں کہ مئے کرا سر مست توکلی کہ نام بھی آئی اتھنٹک سورس کہ استے، مستر نام تو ہے۔ مت پمیشکا ترا کھولگ لوٹیں۔ تو مست کہ کئے تو ما گڑبڑ، مثلاً ایشاں باز کوشش کتا کہ مست توکلی ءِ تاریخ پیدائش ءَ اور تاریخ وفات ءَ پر ما دیم they اسلام آباد ءِ اکیڈمی آف لیٹرز والا۔ منا اندازہ بیتا کہ اے رسوا کنگ گڑبڑ بازاری بھی من۔ دومی ایشانی فرمائش ہمیشہ کہ مارا شی فوٹو آ دے، مست توکلی ءِ فوٹو تو غیر شکر ہے، آرنگا نیست نہیں۔ بازیں مرداں گوشتا فوٹو یہ فلاں لوگ واسطے، ما باز رندا کپتگانی فوٹو ما آڑ۔ جی، جی۔ پر آ فوٹو مدی تاڑے تو ہم تئی کہنا دا، فرید، خواجہ فرید فوٹو ہے۔ ایشی بیچارہ شیرانی یا چیک تو غلافانی اندرا، اے مئے مست ہے، یا تو مست فوٹو۔ تو آرنگا نیست۔ تو من دیسا منا خطرہ بیتا کہ اے برنتی مئے مردا کنو بازاری مارکیٹ گڑا مئے عرس بھی آنتی گڑا مست خراب دی۔ من گوشتا بھائی ما 5 منٹ ءَ، 10 منٹ ءَ رندا واحد بندیگا فون کتو، گوشتی، "اڑے تئی مست ءِ چی حال ہے؟ تئی مست کدی پیدا بیتا؟" من دیتا اے فون نی۔